مهرباني. مونيڪا شهدادپوري مان پيش ڪري رهي آهيان جاڳيل ضمير. رت پيئندڙ ڄورين جيان جاڳيل ضمير سان جذباتن جا فيصلا ڪرڻ ڪيترو ڏکيو آهي. رت پيئندڙ جذباتن جا فيصلا ڪرڻ ڪيترو ڏکيو آهي. پنهنجن ويجهن رشتن جا دنيا جا ٺاهه ڪيئن ان سلسلي وارا ٺاهه ڪيئن ڪيان، ڪوڙ سان نڀاء ڪيئن ڪريان. هي جاڳيل ضمير ڪا به اخلاقي غلطي ڪرڻ نه ٿو ڏي، ڪو به گناهه ڪرڻ نه ٿو ڏي. هي جاڳيل ضمير اتهاس وسارڻ نه ٿو ڏي. اتهاس ۾ ڪيل جبريون غلطيون. اتهاس ۾ ڪيل جبريون غلطيون، بزرگن جا ڪيل فيصلا، ان جو ته حساب ڏيڻو آ اڄ جي وارثن کي. ان جو ته حساب ڏيڻو آ اڄ جي وارثن کي. هي جاڳيل ضمير جهنجهوڙي ٿو جاگرافيء لاء، جنهن ۾ ورهائجي ويو منهنجو وطن. بزرگن جا ڪيل جاگرافي ۽ هسٽريء جا فيصلا مڃڻ واري نابري واري ويٺا آهن هي جاڳيل ضمير روئاري ٿو راتين ۾ ماتر ڀاشا جو حشر ڏسي. نه ڏيکاء ۽ ڪوڙ پسند جي طاقت نه ٻڌڻ جي ڪٿي وڃجي هن جاڳيل حساس جاڳيل ضمير کي کڻي ڪٿي وڃجي هن جاڳيل ضمير جي حساس ضمير کي کڻي. جو نه جيئڻ ٿو ڏي نه مرڻ ٿو ڏي، نڀاڳو ندورو يا سڀاڳو سدورو، نڀاڳو ندورو يا سڀاڳو سدورو، هي جاڳيل ضمير، هي جاڳيل ضمير. مهرباني.